بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ ناظرین، میں امید کرنا کہ تساں سارے خیر و خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان کی ہوسو۔ ناظرین، اج اساں موجود ہاں سنڈل کراس کی اور جیڑی اج نی اساں نی ویڈیو اے لی سنڈل کراس سی سرکھی جی۔ اساں اج بائی روڈ جاساں تے بائی روڈ تساں کی خوبصورت مناظر دساں۔ پچھلے دو تین دن میں ویڈیو اپلوڈ نہیں کیتی، اس نی یہ وجہ ہے کہ کافی سارے دوستیں چلو پتہ بھی ہوسی، جنہیں دوستیں نہیں پتہ، چلو میں انہیں دسنا چلنا کہ ڈڈیال کی دو تین روز سی مسلسل بارش نا سلسلہ جاری سا، جس نی وجہ سے اساں کسے علاقے جائی تے ویڈیو نہ بنائی سکے، جس نی وجہ سے میں نہ ہی قریب سی ویڈیو بنائی سکیا اور نہ ہی کسے دور علاقے جائی تے کوئی ویڈیو بنائی سکیا۔ اور اج ماشاءاللہ موسم کافی صاف آ اور خوبصورت موسم آ۔ اج اساں آخیا کہ کیوں نہ سنڈل کراس سی سرکھی جی ناظرین کی بائی روڈ ویڈیو بنائی تے دسی جائے اور راستے جتنے خوبصورت مناظر ہوسن او تساں کی دساں۔ اس سائیڈ آلا سنڈل کراس، اتھوں گڈیاں جانیاں یا اتھے بندے اچھی تے انتظار کرنے، اگر کسے سائیڈ جانا ہے، پنڈی آلی سائیڈ جانا ہے یا کسے سائیڈ جانا ہے تے اتھے اچھی تے اس کراس پر بینچ وغیرہ لگے ہوئے، اتھے انتظار کری تے اپنی اپنی منزل نی طرف جانے۔ اور اتھے نال ہی اک مسجد ہی، اے وی تھوڑا عرصہ پہلے تعمیر ہوئی ہے۔ چلو جیڑے دوست، کچھ دوستاں چلو تکی ہوسی، جنہاں دوستاں نہیں تکی انہیں چلو دسنے چلنے آں۔ اور اس نے نال ہی اک ہے، اس سائیڈ بنتا رائل کارز، اتھے کاراں وغیرہ رکھیاں ہوئیاں نے، گڈیاں رکھیاں ہوئیاں نے، تے اور اتھوں بکنگ پر دینے۔ تے اے تساں میں چلو دسی نے، اے وی اک نیا بنتا سا، اور اتنا عرصہ اس کی بنتیا نہیں ہویا۔ ہن اس چلنے آں اتھوں سنڈل کراس سی سرکھی جی بائی روڈ ویڈیو بنانے آں، اور اج نی ویڈیو بڑی مزے نی ہونے آلی، تساں ویڈیو فل واچ کرنی۔ ہن چلو چلنے آں۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ ہیر پور، چک سواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ ہیر پور، چک سواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی، دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ مکھن، مکئی۔ مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ دنیا دے خزانے دا توں، دنیا دے خزانے دا توں، سب تو سچا ہیرا، سوہنیا کشمیرا مڑیا، سوہنیا کشمیرا، سوہنیا کشمیرا مڑیا، سوہنیا کشمیرا۔ بھمبر تے میرپور دی کیا نرالی شان ہے، کیا نرالی شان ہے۔ ڈوڈیالے کوٹلی تا اسدا انگلستان ہے، اسدا انگلستان ہے۔ ناظرین، ہن اساں سرخی تو اگے نکلی آئے آں، تے میں امید کرنا کہ ویڈیو تساں پوری تکی ہوسی تے انجوائے کیتا ہوسی تے ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اے لے اساں نی فرسٹ ویڈیو سی جیڑی اساں سنڈل کراس نی سرخی جی ویڈیو بنائی، اور اجے اساں نی کوئی سرخی نی ویڈیو کونی بنائی۔ انشاءاللہ ہور اساں مختلف سارے علاقے کور کرساں آہستہ آہستہ۔ میں امید کرنا کہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں ویڈیو پسند آئی تو ویڈیو لائک کری دے، جیڑے بھینا بھرا چینل پر نئے آئے او چینل کی سبسکرائب کری دے تے بیل آئیکن نے بٹن نی ضرور پریس کری دے، تاکہ جیڑی اساں نیکسٹ ویڈیو اپلوڈ کراں او تساں پہنچی جائے۔ اگر زندگی وفا کیتی تے ایک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اللہ حافظ۔